من الله ائله‌مه‌سین، اوره‌ییم عذابا یاتماز، اونا گؤره دئییرم. سنین بونو بیر آقا، کیمین اینترنتی ضعیفدیر؟ منیمکی یئرینده‌دیر. حاجی، لاف یاپما گینن، حاجی، بیر یئرده دور گینن. گئت ماشیندا 5 دقیقه دور، اوندان سونرا دانیشاق دا. آی اوغلوم، واجب دئییل، قوی گئتسین، چؤره‌یین یئسین. حاجی، جعفر، حاجی دئییر کی، گئت، ییغ دا دوبئیه. ماحصله دوبئیه گئده‌جه‌ییک. بالام، سیکیمه سنی من، نه دوبئی؟ او، نه دوبئی؟ حاجی، سن دئمه‌دین گئدیریک دوبئیه. حاجی هئچ بوستان‌آبادا گئدیب بوراجان، دوبئیه ده گئدر. حاجی، دوبئی. سن الله بنه دئمه‌دین دوبئیه گئدیریک. گئده‌جه‌ییک ماحصله. اوغلوم، خالقی یالاندان بوردا، خالقی یالاندان بوردا اوتاندیرما. دوبئیده نه ایشی بو؟ آ، دوستلار، سیز یازین دا، بنه دئمه‌دی دوبئیه گئده‌جه‌یم اولده. حاجی، سن الله دئدین یا یوخ؟ حاجی، تصویری ده آرالا آچ. اولان، دوبئیه من گئده‌رم، باخ. حاجی دا گئده‌جک ان‌شاءالله دا. ماحصله گئده‌جک دوبئیه. حاجی تهراندا بیر کارخاناسی وار، حاجی‌نین. جعفر، حاجی‌یا اونلار نئینیه‌جک؟ حاجی، آی، حاجی سیچمیر قانینا زارا، نه کارخاناسی؟ نه کارخاناسی وار؟ یالاندان آی، خالقی شئی ائله‌مه، آت قویما. نه کارخاناسی؟ فرق دوغرو. حاجی، بازاریسان. یو، آرالیقدیر. گل، بازاری دؤرد دنه فرش ساتیر دا. بازاردا اولار دا، هاردا اولار به؟ یاخشی دا، او کارخانادار اولار دا. حاجی، بل، سس وئر آخی. نمنه‌یه سس وئرسین؟ سسین باغلیدیر. حاجی، حاجی، باخیم آرالا. او سسی وور آرالا، باخ. آی، بیر گلم، نمنه آرالاسین؟ نمنه آرالاسین؟ سسی ووروبدو، باغلاییبدی، اونو دئییرم، وور آرالانسین سس. آی، آی، والله باسا باسدی، سوخا سوخدو، هئچ بللی دئییل کیم کیمه‌دیر. یاناسان، دئییرم، منه حاجی، دئییر دا، نمنه‌دیر، زیرکدیر. تئز گئتدی زادا دا، شئیه، آشنایا گئتدی قوما، زادا دا گئده‌جک دوبئیه، ماحصله. یعنی، هه، یوخ، بئله، ائله، ماحصله، دوبئی، حاجی‌یا فرق ائله، حاجی سیاردیر. حاجی‌یا بیر ائله ماحصل هر یئرده وار. نه دئییرسن سن اؤزووه؟ حاجی، اؤزو ده حاجی، سن نئچه ایل ایدی سوبای ایدین؟ من جعفر، 5 ایل ایدی. دئسم، قئیینلریمی تانییارسان، باخ، حیدرآباددا اولارلار قئیینلریم. قدیمکی قئیینلریم. دئسم، تانییارسان. نه‌دیر، الان کی، بو خانیمی کی گؤردون، هانیه خانیمی، اوره‌یین تیتره‌دی. احساس ائدیردیم کی، بیر یئرده گؤرموشدوم، جعفر. کیمی؟ ائله بو خانیم. گؤرموشدون اولده؟ یوخ، گؤرمه‌میشدیم. ولی دئییردیم، من بیر یئرده گؤرموشم، جعفر. نه‌جور، نمنه‌سی اوره‌ییوه یاتدی؟ اخلاقی؟ اخلاقی چوخ یاخشیدیر، اؤزو ده شخصیتلیدیر، جعفر. چوخ شخصیتلیدیر. سنده یئری وار. سنی من یاخیندان گؤرموشم ده، ائله تبریزده، اوندان سونرا قالا شهرزاددا، سیزه ده شخصیت. یعنی، حاجی، معمولی آدامسان یا حسی آدامسان؟ حسی. یوخ، حسی دئییرم، یوخ، معمولی‌یم. من حسی‌یم. آقا، والله، من احساساتی بیر آدامام. من سعی ائله‌رم زندگانلیغیمی احساساتی ائله‌یم. دئییرم، جعفر، کم کسرین اولسا بوردا وارام، ها. شیر کیمی دالینجا. بیزم احساسی، شیر کیمی دالینجا. احساسی آدام کی، باخ، زندگانلیغین قدرینی بیلر. زندگانلیقدان بهره آپارار. من هم حسیم قوی‌دیر، هم احساساتیم. چوخ یاخشی. آی، مجید، بو نمنه‌دیر گؤرسدیرسن، مجید؟ مجید، تلویزیون دا مبارکدیر. مجید، سسی آچ گؤرک، نمنه گؤرسدیرسن؟ گزندی، بابام، موبایل دَیدی دالیسی، گؤرسندی، گزندی، گؤرسندی. حاجی، بزن احساساتی آدام اولماسا، آرواد نه آلیر؟ احساسین یوخدور. بزن نه آلیبسان اوندا؟ آی اوغلان، آیری سؤز دانیشما. شئی ائله‌میرسن، احساس نه‌یه دئیر، مجید؟ احساس و بیر ده، مثلا، عاشقانه دئییل، بیر دنه عاشق اولا بیرینه، او دئییل. خیر، احساسی زندگانلیق ائله‌مز. احساسی زندگانلیق ائله‌مز، هره‌دن بیلمز. بیلدین؟ دئییم نمنه‌دیر؟ دئییم نمنه‌دیر؟ احساسی، کی، بو گون احساسی، طرف مقابل اونان احساسی یاشایاجاقسان. ناز ائله‌یه‌جک، ناز، ناز، نازسیز یاشایاجاقسان. یوخ، ناز ائله‌مه‌یه‌جکسن کی، اؤزونه کف ائله‌یه‌جکسن. گل، نه نازی، نه نازی؟ بیلیرسن نمنه‌دیر؟ سیبیل جان، آروادین نازی ایله اوینارلار دا، به نازی اوینارلار، ناز یوخ، بیردن، بیردن، مجید، ناهاری عشقله، لذتله یئیه‌سن. بیر وار اؤکوز کیمی یئیه‌سن. بیر وار خانیمیندان، مثلا، باخیب یئیه‌سن، خانیمین گؤزلرینه. من سن اؤزون عاشقانه باخ، گؤروم احساساتسان. هه، باخ، گؤر منه بیر. قوی سنه بیر شئی دئییم، جعفر ده بیزدن اؤزو ایشلر کئچیبدی، قارداشلار. احساسات. بیز ایندی آرامشیق. حاجی، سن حاجی فقط آرواد آزدیر. باخ، دونن خانیم نمنه دئدی، دئدی، چک. آینن، اولی ده اونا گؤره، بدبخت. اولی ده اونا گؤره. هله ائله پیشیم پیشیم ائله‌ییر دا، پیشیم توتماییب کی اونو. پیشیم پیشیم ائله‌ییر، توتام. بیلدین؟ هه. بلی. احساساتی، یعنی، بیر دنه میوه‌نی لذتله یئیه‌سن. باخاسان عشقین گؤزلرینه. دقیق، دقیق، دقیق. واقعا، من غذانی احساساتی یئیه‌رم. سویو احساساتی ایچه‌رم. بخصوص چای. چای دو نفر اولار. بیلدین، مجید؟ چای آدامی جعفر قارداش، بیلیرسن نه‌دیر؟ من بعضا باخیرام. حاجی باخام گئده‌جک بیر ده، مثلا، حاجی باخام، دوبئیه گئتمک نئچه‌یه باخار سنه بیردن؟ دئ ده بیر قیمتی. گده، من نمنه دانیشیرام، سن نمنه دانیشیرسان؟ گده، من 1 میلیاردا دئییر، باخار دوبئیه گئتمه‌ییم. یوخ، 200 میلیونا باخار، چوخا باخماز. حاجی، بیر موجودو گؤرسک گؤرک بیر. سن کی بو جور گنه‌لیسن، موجودو بیر چک گؤرک. حاجی، منیم داییمدا گئدیردی. او گونلریمه، بو عشقین اولینده رحمت پولو ووروردولار. الو. حاجی. الو. سسین گلیردی. دئییرم، حاجی، بیر موجودو گؤرسک گؤرک ایندی. دوبئیدن ووردون، عربستاندان چیخدین، عربستاندان ووردون، استانبولدان چیخدین. موجودو یوللارام بیله‌وه. من بوردا، باخ، گؤرسک، نئینم، زنده گؤرسکسن. باخ، بو گودادیر، من نه جور گؤرسدیم، قادا آلیم سنی. آی، چیخارت گؤرست ده، ایندی نییه؟ شئیلریم وورورام گرک. او بیریسینده، او بیریسی قویون یانیندا دا چیخارت گؤرست. بو ایرانسل‌دیر، اولماز بو. آرالاشدیر، اونو وور، آرالاشدیر اورادان، عکسین گؤتور او بیریسی ایله. اورادا گؤرست ده. اوندا گل، دوشم گلم، عکسین سالام. گئتسن ده گلمزسن، نه گئدرسن ایزه-لغمه‌یه. یوخ، بابا. کاش بوردا اولایدینیز، قوناغیم اولایدینیز. سن بیزه سؤزون حجتدیر. دوغرودان سن او شرفین نئچه موجودون وار کارتیندا؟ آرالا گؤز. حاجی، نئچه موجودون وار کارتیندا، سنین شرفین؟ آبی، بیر شئی وار دا، مجید، اورادان وار. حاجی، چیخیرسان، اؤتورورسن، باخ، بیلمیرم نییه ائله ائله‌ییرسن. نمنه؟ سیخیرسان، اؤتورورسن، سیخیرسان، اؤتورورسن. بورادا بیلمیرم نمنه اولوبدو، کلاً بو اینترنت تهراندا ضعیفدیر کلاً. جعفرین ده موجودوسو دؤرد بسته سیگاردیر. هه، یوخ، جعفر؟ دئییر، قوتولوب. دئییرم، نمنه پوللاری نه ائدیرم؟ پوللاری گؤرسن نه ائدیرم؟ آبی بیلیستان، نازی. شماره کارتیمی بیلیرم. بورادا بئله بئله گئت بیر بوکس سیگار آل منیم حسابیما. بورادا اوت توتما، من سنین پولونو ایسته‌میرم. بورادا اوت توتما. گلر، من بورادا بیریم. منیم او زاددان آجیغیم گلر. وورورسان وور مسجده، منه وورما. بورادا اوت توتما. من اؤزوم بئش دفعه خرجیم وئریرم. من اؤزوم بئش دفعه بورادا خرجیم وئریرم. من او سؤزلری دئمه لایودا. دئییر، شماره کارتی دا بیلیرم. یا بابا، او سودور، بوندا منده شماره کارتی. شماره کارتین یوخدور منده. یادیندادیر. هه. لیوان قویاردیق، یادیندان چیخیب. بلی. آلو. دئ. آلو. دئ. حاجی، بو بورادا اوتوردو، یالان دانیشدی. اؤتور ائشیگه، منیم شماره کارتیمی زادیمی بیلمیر. اوتور ائشیگه گؤروم. شماره کارتیمی بیلمیرم کی. هانگی شماره کارتی؟ سن منه بورادا پول ووروبسان، یالاندان گئنه آلیرسان. یادیندا دئییل، باهم لیوان اویناردیق، ابوالفضل ایدی، من ایدیم، آرزا باشماقچی ایدی، یادیما گلدی. من، یوخ، سن 7 ایل بوندان قاباغا صحبت ائدیرسن، سن منه هئچ بورادا 1000 تومن وئرمه‌ییبسن. نه، یالان بورادا. آی، آرالار، یاخشی، یاخشی. یوخ، یوخ. خداحافظ، اؤزوم دئییرم. یا منه هاردان پول وئریب؟ هه، گل آل سن، گل. من اؤزوم بئش دنه زنگ پولوم وئریرم. من او بو دئییرم، ها، گله‌سن بیر ده منه یولچو حسابلایاسان. من حالالیندان شهرداردا شکایت ائله‌رم، زنگ وئره‌جم، پولونو آلمارام. آللاه، شما آللاه، بو. طبیعی، یالاندان او سئیه ده دئدی. من ده دئدیم، آغ‌ساققال کیشیدیر، خراب ائله‌مه‌ییم. بو گیریر لایولاردا گئنه آلیر. آداما احترام ائله‌ینده بو آدام آزماز. دئییر. دئییر، سلطان، بیلیرسن نمنه دئییر؟ دئییر کی، کئچن دفعه لیوان اویناردیق. اورادان منده قالیب. بابا، بیلیرسن، آی، آدام کرونا زامانی دئییرم، آمما اوندا 100 دنه کارت عوضله‌میشم اونادان. یالاندان دئییر منیم کارتیم بورادا. ایسته‌ییر بئش، بو عیاشدیر، باخ. اوزونه دئییرم، بو ایسته‌ییر بورادا آرواد قاندیرا. بیرینی آلیب سن گؤرر ده، گل. والله. آی، یالانلا بابا، یالاندان دئییر، ننه‌م ده قشنگ تانیییرام بونو. پول ووران بورادا دئمز. کئچ، من دئدیم، گلیب دا، ننه سنه پول ووروب. آی مجید. ناسیل قطع اولدو؟ مجید. بلی. بو سنه پول ووروب ایندیه‌جن. تقریباً بیر ایل زاد بوندان قاباق ووروبدو. هئچ بیر ایل بوندان قاباق 3 میلیون ووروبدو. بیر دفعه ده ائله جعفر شارژی ووروبدو منه. چوخدان دا، آها، او دا بیر ایل. من ایسته‌میرم، قئیدی. دئییب، دئییب کی، بیر نفره، مجیدین نمنه شارژی پولو واردی، نمنه اینترنتی وار، من وورورام مجیدین پولون. یاخشی، من ده دئییم کی، حاجی، ائله ناراحت ایدیم. دئییم، حاجی، او سؤزو دئمه‌گینن. منه ایندی بیر شئی ووراسان یا وورمایاسان، نه دئییرسن، دؤیره ده دئییرسن. ناراحت. ناهیه باجی، هانیه باجی اونا خانیمیسیدیر. الله خوشبخت ائله‌سین. کئش وئرمه، اؤتور. بیر خانیملاردان گتیر بیرینی، اؤتور. یوخ، منیم بیر کیشی بو جور ناراحت ائله‌ییب، من آدام ایچینده آدامی خراب ائله‌مزلر، مجید. بیلدین؟ جعفر، لایوی سن آچدین، منیمکینین یئری دولدو. گلک سنین لایویوا. نه یئری دولدو، آی اوغلان؟ من سندن قاباقدان بورادا آچمیشدیم، نئچه نفر آدام گتیرمیشدیم. دا یئری قیرمیزی یوخدور بورادا منه. آلو. گل، باسیرام، خداحافظ. خداحافظ.